اللهم صل علی محمد و آل محمد۔ عزاداران مظلوم کربلا 1444 ہجری محرم الحرام آغاز سو سے درین جام مغاسوس خداوند متعالی بارگاہی نو چامتے شکر بسنر کم ان دے خلاق عالمی سی یانا غلا یان دفع چک سمین مولا ابا عبداللہ الحسینی مجلس برپا بیت پیت پی توفیق نصیب کو چس اور یانا غلا سمین جناب زہرا سلام اللہ علیہ دے مظلوم بچے غمی دو پیت پی یانا غلا توفیق نصیب کو چس دین عامت پروردگار پہ یا نگا سی چامت شکر ادا بسنر کمین عزاداران مظلوم کربلا دنیا دی گا انگوے چگلا اگر دے انگو لکھری بوستور زرزسنارے دے انگو انتظار اندوگت کی کھری عزیز و اقربا کن او سے دے انگولا تسلی من مدد پہ انتظار اندوگت یو نچخ پو جناب زہرا سلام اللہ علیہ سا نام سا محرم مہینو تھن مچک جناب زہرا سا انتظار اندوگلو جناب زہرا انتظار بندوگت کھری بچے پرسلن مبت پی عزاداران مظلوم کربلا بلکہ یہاں تک بیان گواسوں سے درین سا زہرا قبرینو قبیلہ سلدگلو قبیلہ لانسلو قبیلہ سلدگت قبیلہ لانسن اصغر کحمی کا تھن پھتوی دو اتبین چنگدلو زہرا کبھی جناب علی اکبری بلان پہ کھا تھن پھتوی دینے زو دو سمنچی دو اتبینچی زہرا ولو قبیلہ جناب زہرا لانسن سلدگنچی یا نگی مولا ابا عبداللہ الحسینی مبارکی بلان پہ کھابیوں سے شمر ملعون سی بیس پہ پیدے جسارت پو اتبینچی جناب زہرا ولو عزاداران مظلوم کربلا یا نغاسی تسنارے جی دنیا دینو یا سمی سے اشن قتل گواسوں سے لیکن جتنا مظلوم یا نگی دی امام پو انیا یا نگی دی امام پو چپو مظلوم یا امام دھو مغامد دو چازر بنا خود مولا ابا عبداللہ الحسین علیہ السلام کھوانگی سی کسل بیونگید چی کسل بیونگید انا قتیل العبرات زرے کسل بھی اسے لینگیر کا کھنکون نلا مچو گئن چکھو مسی شہید بیا سوچتے رہے عزاداران مظلوم کربلا مگر مقام یہ سکھا امام کتان سے قابے چنگ اسلو دو گار مقام پہ ان پا دو دے مقام پہ ان پیا جب یانگی مظلوم امام جناب علی اکبر اس نیز گئے کھتون منارے یانگی مظلوم امام پقاب اس کتا سے گسلو اور یو کسل بھی اسلو لے علی اکبر کھری شکتو ناگی میک پوٹھوب سولے بچو اے مقام چپو نام اے مقام چپو دے مقام پہ خیا جب یا نگی جی مظلوم امام کھری پھون علمداری ناشی کا تھن منر یا نگی جی مظلوم امام پوی سسکتا سے غسلو یا سکت پینو لقپا بیو سے لقپا بورے کسل بیو اللہ الان ان کسر ظاہری پھوڑو عباس یری شکتو نگی سکت پینا چاولے بچو عزاداران مظلوم کربلا
سام سے مسنر کمن ہے جی مظلوم پیغم پینو دو چازر بنا یا ننگی امام کنسی یا ننگل تلقیز بیا سوست مولا ابا عبداللہ الحسینی مجلس برپا بیوزرے خود امام رضا علیہ السلام فیق پوسی کسل بیوت کھوری صحابی چگلا لیں غیر گکھن آیا اتجلسون اتحدثون آیا کھتان جگہ چیکھا دکھ سے کھتان اسی کڑا کڑی تنگا زبن رے دے صحابوی سے کسل بیوت نعم یا مولایا غیان دوگجو غیان مجلس سا برپا بیت غیان اسی دے مجلس پینو گفتگو سا بیت دے وقلا یا نئی مولا امام رضا علیہ السلام اسی کسل بیولو لے غیر کا کھن کون کتنگ نام سا جگہ چکی کھا کٹھے سو سا نرے کتنگ اسی کڑا تہ نرے کتنگ اسی غیر ذکر بیایت پنی ہے جو زر نر یا نگی مولا پویسی لقپو بلند بس نر دعا بلو رحم اللہ من احیا امرنا خدا دے سچی پوئی گھرا ہوں بیسیا خدا دے سچی پوئی گھرا ہوں بیسے کی کھونگ سنگئی امر کنی احیا بری ازاداران مظلوم کربلا یا ازاداری وجہ سکھائیں یادرین ذکر حسین اگر زندہ یدر زسنارے دی ذکر پو ذکر حسین اگر زندہ زسنارے یا نگی مظلوم امام سجاد علیہ السلام مرہون منتن ہے جناب زینب مرہون منتن اگر دی ازاداریو قائم بسمت سپنارے یانگی دی مولا پنا یانگی دی گلموسی ذکر حسین کربلائیں نو ہستور بیتن پا ازاداران مظلوم کربلا امام رضا سی ابن شبیب ندرسے مخاطب گن ابن شبیب لک کسل بیولو ابن شبیب ان کنت باکیا لشائن فبکی علی الحسین لے ابن شبیب نامی سے کیا لگار چیز چی گھنگوا او نارے کیا گیسی نی مولا نی آقا نی اپچو حسین سمسنگوین ہے دو چازر زسنارے انہو زبحا کما زبحا الکبش نی مولا نی آقا نی اپچو حسین کربلائی میدانی کھا دہت پو مظلوم سویا کم نی مولا نی آقا حسین کم سے انچی اور تخ سے انچی شہید بیاسوں جس طرح فوڑوں چی بے سردہ بندارے یونت سکھو نی اپچو قتل بیاسوں لے ابن شبیب ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون إنا لله وإنا إليه راجعون.